ساڵ جلوبەرژی مەکتەب بۆ بۆنی گومرکەوە شتێک گرانتر بووە هەڵ ناتوانێت زیاتر دایک و باوک ناتوانێت شت گران بۆ کەمێ تاسیراتی هەیە. نابەخواوە بۆی نەبوو ئەو ڕێزەی سەرەوە بۆی بێداڵێت. هەموو شتێک گران بووە لە سەوزۆ بیگرە هەتا گەوەترین هەموو شتێک گران بوو لەسەر تەسیری واکە لە بازار خەڵک نایرشت بکڕی جلوبەرگ ئەوە هیچ بازی موازی بێنە ئەوە تا من مناڵەمەیە دانە دانە جریان بۆ کڕم چی لێ بکەم پارەگەکیشیان بەیەکەوە بکڕی ئینسان ناتوانم پارەگە دوو قەمیس مەگەنسی بزا قەمیسێک کڕم بۆم ناکڕێ کاکڕ زۆر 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 مەسرف قورس بوو ئەم گومرەگەوێ ڕامانی کرد. هەژێ بێژین کۆ کولیجە تەکنیکی ئۆکرێ گەڕۆ دوێە لەسەر کولیجێ و گەڕە هەژدەیە پەیمانگەهۆ تەکنیکی ئۆکرێ کو نزیکی 337 خۆتەبیان تێدا دەرچوینە بە باوەڕنامە بە کلیرس و دیبلۆمە تەکنیکی دەستخۆڤینانە لە بەشێن زانستیان جدا دەبێت بڵاغاهەری گرنگ و هەستیادا کۆگەڵێ مام کش و پرژێدا مێزبانین هێژا ئەڕۆژی کاروانەکێتی ڕگەلێکی خۆشیمکاسیۆم پلاکی دەستخوابنی مسەر پشکانە خوشەوانی پەیمانگا تەکنیکی ئۆکرێ و پشتی گەلێک زەحمەت مبر و ئەس دەخواست دەکەم حکومەتێک و ئەو زەحمەتەمان بە ئەوەی نەچێت و بشین دەمەزرێنن لە خزمەت و گەلە وڵاتی خوب بکەین. زانکۆیە ئاکرێ دەرچوویە نوێ بەهێتا گێڕان و چینی هینیە نەساخە گوار نەکەم. Меня зовут Елена Сидорова. Я руководитель Центра реабилитации временно бездомных животных «Юна». Мы занимаемся тем, что временно бездомных собак и кошек приводим, скажем так, к отличному состоянию здоровья. Мы готовим, прививаем, стерилизуем и пристраиваем новым хозяевам, ищем им новый дом. Разными путями, через наши соцсети, через сайт. Но вот подобного рода выставки проходят несколько раз в год на разных площадках в городе. Нынешняя выставка проходит на винзаводе. Сегодня сюда приехали. Кураторская собака «Панда», ей 7 месяцев. О выставке мы узнали через приют «Юна». Вот, подали заявку и нас взяли. Вот здесь ищем семью. Все ее братики и сестрички уехали, вот осталась она одна. Могу сказать, что она очень ласковая, очень любит людей, других животных. Очень надеюсь, что сегодня она обретет дом.